Alors, comme les objectifs de la science, installation et configuration d'un réseau local, création de groupes de travail dans un réseau poste à poste, effectuer un plan d'adressage. On نحاول نقتصر على الشيما والادريساج باش انكم نتوما تعرفوا كيفاش ديروا le plan d'adressage. Parmi les questions, quelle est l'architecture réseau de l'entreprise? Quelle est la, quelle est la topologie réseau de cette entreprise? Quel type de câble doit servir à relier les différents périphériques? Réaliser ce schéma à l'aide de logiciel paquet traçable. Donner pour chaque poste les éléments de configuration IP, masque sur réseau, nom et groupe de travail. Donner la commande pour tester la connectivité entre les différents postes. Afficher les paramètres de la carte réseau de chaque poste. Comment? On commence par réalisation schéma sur paquet traçable. J'ai déjà fait ça. On commence par la configuration des postes. Par exemple, on commence par poste ici. Le nom de poste. Automatiquement, c'est poste. Par exemple, poste 3 avec l'adresse. مقطع 160 مقطع واحد ماسك sous 255 255.0. علاش؟ لحقاش حنا عندنا هنا الريزو، هذا الادريس ريزو هي 192 واحد صفر. الماسك لو سو ريزو 255 صفر. On est dans la classe C. Alors, دوزو نعطيو هاد بي سي 3، هاد l'adresse اللي كتبنا دابا هنا. Voilà. Cliquez على بي سي 3 config. Voilà. Poste 3. On a l'adressage, on a desktop, IP, génération, on a 192 là, il y a 160 là, واحد automatiquement cliquez على cible masque. كيعطيني ماسك سو ريزو. فهمي ندوز نفس الشيء بس اللي موراه. التسمية ديالو سي بوست 4. نعطيه الادريس ديال 192 168 واحد جوج. الماسك 255 تاع 255 تاع باش نعرف كلاس سي تاع سيرفر. فوالا ندخلو لهنا configure le poste 4. On a config le nom display name, le nom de poste, c'est poste 4. L'adressage desktop, c'est desktop. IP configuration, on doit نعطيو 192 نقطة 168 نقطة واحد جوج. Une fois que cliquez على cible masque كيعطيني الماسك associé بالنسبة لكلاس سي. ندوز عاوتاني عند البوست اللي موراه. Là, c'est poste 5. Adresse 192 نقطة 168 نقطة واحد نهار 3. الماسك هو 255 3 0. نعمل من سالي ندخل عند البوست 5 نجيو لهنا config post 5 ديسكتوب باش نعطيو لادريساج. اي بي كونفيغوراسيون نعطيو هنا 192 نقطة 168 نقطة واحد نقطة 3. اون فوا كليكي هنا كيعطيني الماسك اسوسي. كيبقى دابا لي بوست اللي عندي هنا
أنا عندي هنا بوست 0 بوست 0 أدريساج نعطيو هنا 192 168 واحد تا 4 على الماسك 255 3 خطرات. ندخلو لو بوست config بوست 0 ديسكتوب في configuration من هنا نعطي 192 نقطة 168 نقطة واحد نقطة 4 ندوزو الماسك سو ريزو هو اسوسيي بالنسبة للادريس اللي عندنا هنا. نفرمي ندوز لو بوست الثاني اللي هو بوست 1 هذيك لادريس 192 168 واحد 5 اي الماسك اسوسيي 255 3 الخطرات. نبدأ الكتابة تحت شوية. نزال البوست اللي بقى لنا الآخر هو البوست 2 بوست 2 لادريس 192 168 باش نحطو في نفس الريزو لحقاش مستعملين هنا السويتش لي دو سويتش. هنا كاين جروب طرافاي تي بي 4 وهنا تي بي 5 واحد 6 ماسك اسوسيي 255 3 الخطرات. نجي لهنا هنا جروب دو طرافاي اللي هو جي تي جروب دو طرافاي تي بي 4 كيما عندنا هنا في التمرين. عندنا هنا سي تي بي 4 وعندنا هنا تي بي 5. غندوز عند اللوجيسيال ديالي غنجي عاوتاني الدوزيام بارتي هنا غنروح هنا جروب دو طرافاي تي بي 5. فوالا كيما كتلاحظو عندي انا درت لا كونفيغوراسيون ديال لي بوست كاملين عطيت لي زادريس كاع لي بوست كاملين. هنا هاد الجروب هذا اللي هو تي بي 5 وهنا هاد الجروب اللي هنا تي بي 4 عندهم نفس لاي دي ريزو اللي هو 192 168 01 اولا 1 0 ماسك سو ريزو 255 255 0 3 الخطرات. اما بالنسبه لهاد القضيه ديال الجروب طرافاي كيفاش انني نحطو في اون ريال لحقاش هنا في الباكيت راسر لاحظت ملي جينا للباكيت راسر دخلنا عند لي بوست مكنلقاوش انك تعطي الجروب طرافاي كتعطيه هنا غير دي ان اس الجيت واي بار ديفو دي اس سي بي. مي في لي بوست اون ريال اون رياليتي انا في لي بوست ديالنا كنمشيو عند الاورديناتور بوطون دغوا بروبريتي وكنلقاو تما لو نون دورديناتور كنعطيو لو نون دورديناتور كنمشي تما لتحت كنلقى باغ اكزومبل جيت لهنا بوطون دغوا بروبريتي جينا لهنا هنا باغ اكزومبل بارامتر افونسي واحد معايا هنا في المود لورديناتور كنعطيه للمود لورديناتور كنعطيه مثلا ديسكريب المود لورديناتور. جينا لهنا باغ اكزومبل هنا في المود لورديناتور موديفيي كنعطيوه هنا ها هي لو نون دورديناتور. هنا عندي هنا ممبر دان واش دومين ولا جروب طرافاي. الا كنت مثلا عندي سيرفر كندير الدومين ديال السيرفر. الا كان عندي جروب طرافاي بحال مثلا عندنا تي بي 5 تي بي 4 كنجي هنا في كل بوست ديال تي بي 5 كتب لهم تي بي 5 باش يكون في الميم جروب دو طرافاي. هنا كما قلت لكم هنا كنجي عند لورديناتور اندروا بروبريتي كنمشي عند بارامتر سيستم افونسي
كنمشي عند لو نون دورديناتور، كنمشي عند موديفيي، وكان حتى لو نون دورديناتور، وهنا كنختار. إلا كنت خدام بالسيرفر كنديكلاري هنا دومين، كنكتب هنا نون دو دومين. مثلا لو دومين اللي عندك في السيرفر. كنت خدام بجروب دو ترافاي باش ندير مثلا سيباري دو سال، وندير هنا كنجي كنكليك على جروب دو ترافاي، كنكتب هنا لو نون دو جروب دو ترافاي، كندير اوكي. كيترو ديماري البيسي ديالي، وكاع لي بوست اللي هما في نفس الجروب دو ترافاي كيكونوا عندي طلع عندهم هاد الجروب دو ترافاي تي بي 5 ولا تي بي 4، وكنفاليدي بار اوكي وكنسالي. هادو بالنسبه للجروب دو ترافاي. دابا شنو بقى لنا نشوفو الجوال الاسئله اللي عندنا. راه هذا هو الشيما اللي عندنا، الغيزاسيون ديال الشيما سور باكيت راسال avec les adresses, l'affectation des adresses et le nom de poste. دابا غنمشيو ندوزو نشوفو كيفاش اننا نجاوب على ديك لي كيسيون.